السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ شاہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ سرائیکی۔ اس ٹائم آئے کھڑے ہیں کتھے؟ گھاہ دے وچ۔ چھوہراں دا پتہ کروں، گھاہ وڈھے نے یا نہیں سٹے نے، مال کوں پاتے نے، کیا ہے؟ او گھاہ وڈھ کیتے وے؟ فرحان، گھاہ وڈھ کیتے وے؟ وڈھا پئے؟ چلو، اے جوس بݨائے، مال آیا پئے، اے تاں ٻکریاں کوں چا تے سٹ۔ چلو، میں آپ چا آناں۔ اڳیرے ساریاں ٻکریاں ٻہہ رہیاں ودیاں ہن۔ دروازے بند کر رکھے کیتے کرو۔ ہاں، ودی ہے۔ ٻکریاں واسطے بندے جوس پیندن، ٻکریاں جوس دا یعنی کہ نا ملبہ کھاسن۔ گجریلا کھانیاں پئین۔ چلو، اے شاپر پراں سٹ۔ او انہاں پھلاں کوں اوراں بھیج نا۔ ہیں اوئے، پھلاں کوں اوراں بھیج نا۔ سونو کوں اوراں بھیج تے سونیا کتھے؟ سونیا او ڳئی کھڑی۔ اورے آ سونیا۔ اے سونیا۔ چل بھئی سونیا، اُݙے چل، چل بندر تے۔ چل ہی سہی، کیا ڳالھ ہے؟ او نہیں، نہیں، اے ݙاڈھم دا ہی کھا گھنسن۔ چلو بھئی، چلو، چلو، اُݙے بندر تے چل، گھاہ چل کھاؤ۔ چلو۔ او چلو۔ او انہاں کوں بھڄا اوئے۔ یار، اے کیا ہے؟ حسن، یار، ایندی الرجی ہݨ ݙکھاویں کیویں ہے؟ چھوٹی ہے کانا؟ کھڑ نہیں۔ کھڑ، کھڑ، کھڑ۔ او ڈاکٹر جو آئے، اوں ٹیکہ کیا نہیں لایا؟ ہاں، ہݨ تاں سکی ودی ہے بالکل۔ ہاں، ہݨ ٹھیک ہے، ماشاءاللہ، ہݨ زبردست تھی ڳئی ہے نا۔ اے وی سکا ودا ہے۔ چلو بس ٹھیک ہے۔ گھاہ آ ڳیا، گھاہ حالی نہ ٹکا ہے کہ ہݨ ٹک تے ہݨے رکھیسو۔ ہیں؟ کھا ویسن۔ چلو ٹھیک ہے، ٹک تے ایہو کر۔ میں اس ٹائم تہاکوں آکھا ہئی، میں آکھے انہاں کوں نا گھاہ، بھوں تھوڑا سٹائے۔ بندراں بھوں دیاں بھریندے وچ آ۔ اے ݙیکھ ہاں، او منہ مار مار تے سارا یعنی کہ نا تلے ویٹ سٹینیاں۔ کیا ڳالھ ہے؟ کیوں میکوں مریندی پئی ہے؟ آرام کر کھڑ۔ پر دیوار نال تے کہیں نہیں بیلٹ اڑدا پیا۔ ہیں؟ ݙیکھے۔ میں پتہ کراں پاݨی دا، میں پتہ کراں پاݨی دا، او مرچاں لاوݨ واسطے۔ کھیلاں بݨا رکھیاں سے، او ݙیکھو نا، انہاں پتہ کرینے نا، پاݨی آپاں کوں ݙینے نا، ٹیوب ویل the تے ول ڄاݨے نا، مرچاں لا گھنوں۔ کھیلاں تاں بݨیاں تے پئین، لیکن پاݨی ملے تاں مرچاں لڳن۔ ایویں تاں نہیں لڳدیاں نا مرچاں۔ پتہ کرینے انہاں کولوں پاݨی ݙینے تاں مرچاں لاؤں۔ چھوہر بھڄ ڳئے۔ کھیلاں تاں ساریاں تیار تھئیاں پئین، لیکن ہݨ پاݨی ملے تاں مرچیں لڳن۔ مرچاں ہݨ ہووے پنیری گھنے سک نہ ونڄے۔ کھیلاں تاں وی آئی پی بݨیاں پئین۔ انہاں کوں پتہ کرو نا بھئی پاݨی ݙینے نہیں ݙیندے۔ فون کرو۔ وعلیکم السلام سئیں ملک صاحب، خیر ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ کݙے ویندے پئے وے؟ سودے گھنݨ ویندے پئے وے؟ گھیو تے کھنڈ گھنݨ ویندے پئے وے؟ ضروری ہے؟ ضروری ہے؟ ٻیا صاحب خیریت ہے، ٹھیک وے؟ او چلدی پئی ہے ٹیوب ویل؟ یار، پتہ کرینے ملکاں کوں، انہاں کوں آہدے بھئی چلو پاݨی ݙیو، اے مرچاں تاں لا لوں۔ آ پہلے اوݙے ٹیوب ویل the پتہ کرینے ساں، اپݨی اپݨی ٹیوب ویل the, او سویلے فون کیتے سے۔ او آکھن بھئی جیڑھا نا، پاݨی چھوڑ ویندی ہے ٹیوب ویل۔ او ساݙے آلے۔ ہاں ہاں۔ پتہ نہیں کیا وجہ، آکھن پاݨی چھوڑ ویندی ہے تے مستری آندا پئے بݨاوݨ آلا۔ ول ہݨ پتہ کرینے انہاں کولوں۔ ٻیا سب خیریت ہے نا؟ چلو۔ ٻیٹھے ہن ملک گھر؟ کیا نہیں ٻیٹھے؟ اچھا، پتہ کروں، اساں اپݨی ٹیوب ویل the پتہ کروں بھئی ساݙی۔ السلام علیکم بھیا، کیا حال ہے؟ جی سر۔ اچھا۔ اچھا، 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 اچھا۔ او تاں کائے نہیں مسئلہ، پیرݨ لاوے، بھاویں خالد لاوے، او تاں کوئی ڳالھ نہیں۔ میں آکھے پتہ کرو، ٹیوب ویل بݨ ڳئی، ساکوں تاں 1 گھنٹہ ہی چاہیدا ہے، جس ٹائم ہی ݙیسن۔ یار، حالی تاں او پتہ نہیں کہ کسی نہ نہیں پیا۔ نٹ نا جیڑھا سٹڈ کھل ڳیا۔ اچھا، تلے ٹیوب ویل والا۔ ہاں۔ اچھا، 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 اچھا۔ چلو، میں آکھے پتہ کراں۔ چلو، چلو۔ ٹھیک۔ ٻیا کائے نہیں، پنیر ہی نہ سک ونڄے اساں آکھے۔ او تاں وی مسئلہ نہ، چل ونڄے تاں ول کوئی ٹینشن کیا نہ ہوئی۔ جی ہاں۔ یا اگر تہاݙے کول جا پئی ہووے تاں ول پنیر ہی تساں گھن گھنو، تساں لا گھنو۔ پنیر کاکا، میری تاں زمین ہوئے پئی ہے، میں بݨائی کائنی ہلی۔ بݨائی کائنی تاں اوہو میں ݙسیندا پیا نا، ول پنیر ہی تساں لا لو آ، چلو ول جیڑھا نا تساں گھنو آ تاں ول میکوں ݙیو آ چا۔ اچھا، میں پنیر جو گھن آساں، تے پاݨی میں گیا تے پوچھ لینا علیحدہ۔ پاݨی نیڑے ہے نا، ہیں واسطے میں آکھے بھائی چلو تھوڑا جیہا جھارا کر تے پلا گھنسوں۔ نہیں، نہیں، پاݨی نہیں، نہیں، پاݨی تو کتھوں نا میرے کول آ ڳیا۔ اچھا، اچھا۔ ول ہکو ہے یا ݙو ہے؟ کیا پتہ، میں آکھے سولر والی لوائی کھڑا ہووے۔ ہاں، سولر لوائی ہے، تاں پتہ نہ ہووے۔ میکوں پتہ نہ ݙسیندا ہووے مٹھائی بھائی متاں کھاندا ہووے۔ ہاں، ہاں، مٹھائی۔ مٹھائیاں کھایا تو بس پلیٹاں توں آ ݙے جا۔ مٹھائی میرے کول کھا ڳئی۔ پلیٹاں میں آ ݙیواں؟ ہاں، ہاں، مٹھائی میرے کول کھا ڳئی۔ پلیٹاں تاں ہݨ تیݙے نیڑے پئین، ہݨ توں آپ جو پلیٹاں نہ چا ونڄے، ہݨ ایندے چ میݙا تاں زور کائنی۔ ہاں، تاں میں ݙے نا۔ ہیں؟ سارے گھر آئیاں پئین، میں چا وینا۔ میݙے گھر کے تیݙے نیڑے آئیاں پئین پلیٹاں۔ او کاکا نہیں چاوݨ ݙیندے، پارا نہیں۔ نہیں چاوݨ ݙیندے؟ قدرتی اے اڄ اوویں ہوا چلی کھڑی ہے، ٹیوب ویل we خراب تھئی پئی ہے۔ کݨک کوں پاݨی لاؤں تاں کݨک ڈھے پووے ہا۔ بس ول جیڑھا نا نصیب ساݙے جا ول اوویں قدرتوں اللہ پاک کوئی رحمت کیتی کھڑا جانے، ٹیوب ویل بݨسی تاں ول لڳسی کݨک کوں پاݨی۔ اللہ ہی وارث ہے، جو اللہ پاک نصیب وچ لکھے ملݨا تاں اوہی ہے نا۔ کھٹ ڳئے کیتے کرو۔ ول ٻئی ڳالھ ہے، انہاں کوں کوئی ڳالھ کروں، ہݨ اے 2 کنالی وچ، 2 کنالی کیوں، 1 وگھا کٹ ڳئے، وگھا رکھ ڳئے۔ اے سالم کھالا پئے۔ یا اگر کئی ڳالھ انہاں کوں اساں کروں، ول کے آہدن، آہدن پیر جیڑھے نا بد دعا ݙیندن۔ ہݨ اساں بد دعا تاں نہیں ݙیندے، لیکن جیڑھا حصے دا کھالا آندے، بندہ او تاں اپݨا کھٹے نا۔ ٻئے بندے کوں ذلیل تاں نہ کرے۔ اڄ 15 ݙینہہ تھی ڳئے تاں انہاں کوں پٹݨ لڳے ہیں۔ بھئی یعنی کہ اپݨا یار اے کھالا کھٹ ونڄو تے پاݨی کݨک کوں لاوݨا ہے، اݙو جاݨا نا پچھاں پاݨی لڑدا ہے۔ 40 روپے، اپݨا 50 روپے یونٹ تھیا کھڑے۔ کجھ تاں بندہ احساس کریندا، لیکن انہاں چ احساس تاں ہے کائنا۔ ول کئی ڳالھ کرو تاں آہدن ساکوں جاݨا نا پیر لڑدن۔ اے ہݨ آوے تاں میں ایندے نال ڳالھ کرینا، انہوں میں اوکوں آکھینا بھئی ڳالھ ہے اس طریقے نال۔ مل دا پچھلے پھیری کھٹوایا نے تے 1000 روپیہ آکھن کلے دا ہے۔ کجھ بندہ احساس کریندے، ٻئے بندے دا احساس کریندے۔